وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَىٰ نَفْسِهِ الرَّحْمَةَ خدای پیغمبر دی کوم قسم تو تا دس حالات کې وشي چې هغه ایمان راوړي مومنان کله وشي نو مومنان ته څه وایي په تاسو باندې خدای درا په سلام سلام علیکم تاسو باندې خدای سلام یعنی کہ جو ایمان قبول دے یعنی ایمان احلاف کی دے سب خدای تنا رضی دے ابوی باندے خدای سلام کر ابوی باندے محمد والے محمد سلام کر بدویہ مجملہ میں پھر ہم آتے ہیں ہمیں مدد سے ہویا کہ تبا رب کم را نفسی رحمہ خدای آتا دے زخپت زون باندے تو سے دبارا رحمان کا جیب کردے دے زب تو سے باندے رحمان تو سبوندی تو رحم کرام نظر انہو من عامل منکم سوءا بجہالۃ ثم تاب من بعده و تو سے کہ کچو گناہ کری وہ بیا توبہ وتا تو گناہ تو گناہ کے کہ نقصان نہ شوی دے اب نقصان ای زدا یا وگا ای تو بھی سر شریف دی آش ہے توبہ وگا تو اصل اب انہو اصلاح نباد خدای به مو کې جن وی ته هغه زو هم سره غفور رحیم یا لمه خدای کې فکری مسالو نام ایوانی مسالو ورنه ته په ذهن ته ورسم متاهرون ته مو کوم ذکر کړی و متاهرون هغه شونا څنګه نور شونا پاک کوي نور شونا نجاست نو سره پاکي اوی ننن وبو ذکر کرو متحیرون اونا یو شاید ہے وبا سنور و شرطو سرا وبا نجس شاید پاک کوایش سنور و شرطو سرا اول شرطا وبا مطلاقی وبوی مطلاقی سمانا یعنی مصابی وبا نجس شاید نشی سپکاوای یا صحیح ہے تو اور دائیں اپنا کریں یا اس کو بزوان کی جامعہ سے نجس کی اس رنے سے من زائے یعنی دیکھی پاک کا والی طاقت نشتا دویان شاہ وہ کو کور دے پاک ایمان وہ کو کور دے پاک ایمان یعنی کہ وہ بخبال نجسی دی اب خپل نجس شاید څنګه سپورت دوا شو نشو متحر متحر کسا یو کوم لو کو کوي نه وی ولا او جوس اما متحر دې خو متحر نه دي متحر دې خپل کو کوي نه او متحر نه دي یعنی اګه کې دې پرشي پکوړې تا کاڅه نشتا وګو او کې وي په اورده سلام بل شای مینزل یو کپور چې ودرا زیات یو کې کپور را نه شوی بیره سه و بو سم زوبیش او بده مو زوبی کی و سه بو سم کابل نه شوی یو کپور دور و سه نو سم زوبیش جاګی شروع بو گئی نو بو سم کابل کو دی نه شوی څو نام شای شاما وګود بارا سیو نجس شای سبو کی
سکرمو مثلا خپل مقدار مو مطابق سره مینځای شي او شایم ومینځلو مثلا دسمال دی کنه مو بړولو بیا وکړي نجسات څرګند دی نو سره برېښي دي نجسات زرې ورکي دي ټوکړې ورکي دي بیا یا د شای پوک یا د څومره مینځل په کور دي مثلا دسمال نه جسته وینو سره په کور دی کلیلي وګوري کلیلي کلیلي وګور کور نه کام وو ته کلیلي وګورل شي مثلا جریو بیا نه برونو بیا نه E ora da moschi un budi, io mi vengo da tali io mai. Di sera mi drevo i uminzi. Suore? Drevo i uminzi. A man vore ma sa che la minzi, che ho questo esce parne che io. Voi mi chiesa la vodana. Due amore? Mi ha chiesa la storia per chi mi drevo i uminzi che l'ho iniziato con corde, a vashiki e ne già sata, nache, c'è in nobili. Cabia e ne già sata la sara che portine, lasciai poco, پولیس کیو مسئلہ بلا ایمانو کا وبدی ایمانو سپرونا جستے زے سمینزو یو اور ایک کوڈ بنا مینزا یو اور یو کوشا نہ چھوڑے گا دل کا پتہ لگا لری دویا مور بھی کوشا دریا مور بھی کوشا پوچھ اس زنا کا سو مسن کرون بدر درو تہرات پہ وقت کی آواز کرے یو اور نو دانی ولی نی ولی دے نجاسات کو نشو سوچ مدے دری وری په کور د انسان کومه نه ساده مو وینځي لټال مثلا او بو کوم جریان دی هغه درې بیا جریان شروع شي بیا جریان نه دری وری بیا وینځي نو شای پاک شو او کایو وری مثلا د سلسل یو تر مو شو بیا سم سلسل روان دی یو وری منځل سره بنه رسی شای پاک نه شو سره سلام الله علیه محمد الله علیه رسول الله صلى الله عليه وسلم الامل رحمه لامتي ولولا الامل ما وزعت والده ولدها ولا غرس غارس شجره اور ایک نیک امید ہے کہ خدا رحمت نا آج مومن کو قدم میں دعا بھی خدا رحمت لا امید یوں سے تھکا دے مومن تمہارا صدا پیغمبر محمد رحمت اللہ علیہ وسلم تو رحمت بارا رحمت کچیری امید نیکا تمناو خو نوائی یعنی که اسلام نمو یه خدای رحمت کم بینام امید خود دیده که که تنهو بسو نیدی مانا داده که دنیا که امید خاتم شی نیوی مور باز بیتا شده نوید گوالی ایوی باقبان باقبان نلگوالا باقبان سبان نلگوی بیارن دا امید بید پینزل لاس کولا باپ دا ونا می بدور نشی موس بچت شدی وی پیش دا امی دیوی سو کولا باپ دا زوائی زوانیا در اول سیگی ساگن امو تا پیدا اول سیگی یا مثلا نور فوائد زهن کی بی گوان تا پیدا اول سیگی دا امید سر دنیا آباد ده یا ہم بار ای امو اماد بارا امید سکل دایو رحمت ده اسلام اللہ سیم محمد علی محمد اللہ مخاطب دے زمانو تا اپوی نصیحتو نیو نصیحت آیا دے گران زمانو خف اللہ عز و جل خیفتا لو جیختا بی پیر استقلین لعزبک مو گران زمانو خدای نا تسی دعا باکی تسی خدای نوڑا شوی کچی ریتا خود دور زیانت عمال باکی دنیا کی انسانو جنیانو طول بندگی برا بات بیل عمال باکی طول انسانو خب یا کاری کا سو خدای نو عذاب گردان نکو یعنی دور از جو تمام با وجود خدای نه داره گا عذاب کی مدرتا نکی و ما جون دار ور جو الله رجاما لو جئت بذنوب سهلين لرحمك کچری انسان و جنیان و دور برابر گناهبار یا خب یا خدای نه رحمت و کو ستا خدای بن رحمت د دوه تکتونه دي انسان ته په دوو معنی زندګۍ تیروي خوف الهي او خدای نه امید رجا یعنې مومن هېڅ کله داسې نه شوي دی پس ما منځونه وکړه په راشمن خاتم نه کوم خو جنا تسم روژا مو ساتله جنا دې شو مشه نور ایمو زمانه نشته مومن هر حالات کې سره اعمال ولې نه خدای نه کومه ده
Mumin yani yuda kita tak wow. So mumin dia muda kide, muda kide pada store. Ewa tu cuma ini, kalau yang nombor dua jauh dari muda esok. Surah jauh kami yang ini. Surah ewa tak buzor dia mau pada jauh tu, kau bilang ini kita lawan dia. Hussein di Shahoi, you are the Ali. Ewe Spinsari, dua zaman. Dasi halat ki manashur. Juan ini tu, you need to you bad. Kau tu need insan, bahagia bawa ilmu hasil kerja. Sekarang ramad kido, mood susunan jodi, ramad jodi dah. Azwa itu faham. Kau tu siapa pun, dua yang siapa ni bimari orang, mood istirahat masa tu, bahagia nak kurta cerita tu. Dia lebih kalah. Bebas mulai membatas soya. Tak boleh kerja. Zui mau nikah lagi, boleh share sih, kalau boleh share sih. Jangan kalau kalau tidak ada sih, kalau boleh share, kalau boleh share. Mula pertama kalau mula, mula tak faham apa yang dia ada. Saya mau baru baru bondi kejuri ni, betul apa kejuri? Mula tadi soya. Agaknya zat umit, buat apa mula? Nasi umit, mula sebab kalau manusia nak tu sih, ya faham mula jodih, nak apa kalau? Ya nak apa rosan? Udah tuh tak siapa yang kau dia bantah, itu sejista, itu kabel tak siapa yang, itu akhirat tak siapa yang, itu suara zuban tak siapa yang, ini umur syarof kau jadi semua itu sahaja kelas kemuri mah bagi kemota, umur pertama orang berzuya, tuh sejista sih tuh terapu syarof, ini groni muri, mota bisa lah kilo sudah itu syarof, tuh mota dua kali studir lagi. ایمو آقا خالق مهربان را بوده ایسا مغز پیدا کرده تونا مونی خبال را با زر و زیاد مهربان ده ستو دوره مهربان های دوی میشه شدید را کردی اندنی اشتی ایتار سی مهرات خاری کردی همون دوان که تسر تدور جوڑی خدا ایسا مانا دیر مهربان ده زوائی وفاد شو کلا دپنش با ये रीगी मौजूद हो गए लोगों ने, पर वे अजीम जनाब के बने, जिन्हें पता न पड़ेगा, वह मोटा खाता ना होते नहीं होते, क्यों आमार बाबा वे अपने हालात को किनारे तले वो सब पूरे लेकर क्यों जनाब की मतों वाले थे, जो अब किसान थे मोरे मोसर अब बाकी चाहे ना वो सिवा ये खुदाई रहमता उम्मीदवार Hayat bunuh ki, Nusa Rasulullah kami firman mereka sendiri, ada kira jumlah dari lah, siapa jumlah? Ini firman kalau rakshu, kalau Nusa yang nak buat, Nusa, firman sura ini sura yang dah bagi, bahu bingkai orang bersama. Nusa firman sura ini sura yang dah bagi, tahu tak bingkai orang bersama? Tahu betul orang bukan rezeki. Nusa kamu mesti. چونکہ ایک خدای حیوان کو لخبری دی اس کو خاموش نہیں لرزی کی در دی بلا جملہ خدای را آبا مصاب کہ پھر آن پھر آن دو تغلب نہ کرو کہ پھر آن موتا یوں گا کرے وی سے بخیر دے وی پھر آن موتا یوں گا کرے وی فاقا دو تغلب درجہ ہو گی مصاب راہ مرنی وقت مصاب راہ مرنی وقت مصاب راہ مرنی وقت کہ پھر آن موتا بتوجہ پھر موتا یوں گا کرے وی سے بخیر دے وی خودش سورا کریم و مهربان خدا از کار من دارم. کار من دارم دارم شاغل کردم. استادی دارم. استادکارو کی مدت رو شد؟ تو باید کی مدت دوست داشتی؟ دوستی مراهم کردم. شما سورا کفور بودی. سلام دوستی محمد.